ان شاء الله رمضان كريم على امه محمد وعلى الجزائر وشعبها وكل الجزائر، ارضها وشعبها وجيشها كلها يا رب باذن الله. انا من 2013 اجيت على الجزائر، خدمنا حلويات السوريه. انا هي حلويات سورية صار لنا 25 سنة نخدمها بايام سوريا، يعني حرفتنا هي، يعني ورثه، يعني بعلمونا اياها الحلويات. وجينا على الجزائر من 2013، خدمناها هون بالجزائر، وان شاء الله ما شاء الله في اقبال قبل رمضان، في اقبال علينا، بياخذوا على السفر، يعني على فرنسا، اسبانيا، على سطيف، على العاصمه، بياخذوا علب حلويات وبياخذوها لنا عندهم منهم. بس برمضان ما شاء الله في اقبال كثير على الشعب الجزائري، ما شاء الله الشعب الجزائري، يعني الكره الارضية كلها بكون والشعب الجزائري بكون. يعني بالرمضان عندنا الشاميه، عندنا الهريسه، بس بنادوها هون بالجزائر الشاميه. عندنا الكنافه طيبه، الكنافه بالقشطه والبانان، وعندنا كنافه بالفرماج كمان، هي بالشط كمان. هي نحن خدمتنا، نحن اول ما اجينا على الجزائر خدمتنا. عندي العوامه كمان، عوامه طيبه. يعني اول ما اجيت على الجزائر من 2013 انا خدمت العوامه والاسبوع القاضي والحلويات السوريه. عندك العوامه وعندك البلوريه، عندي هي البلوريه بالفستق، هاي بال pistache، هاي بياخذوها الجزائريين اكثر شيء على فرنسا، اسبانيا، العاصمه، سطيف، ايه بياخذوها اكثر شيء، وخارج الوطن. ايه عندي اقبال اكثر شيء خارج الوطن وداخل الوطن عندي اقبال. ما شاء الله جزائري لا تحدث برمضان. ان شاء الله يا رب يضل الجزائر امنه يوم الدين. نحن اكلنا هي خبزه، هي البلاد الله يحميها، وبحسبها مثل بلادي والله، هي بلدي الثاني. الله يحمي شعبها وجيشها وارضها، وصحة رمضانكم وصحة فطوركم وصحة سحوركم. نحفظ باللوطو منا وانا باقي في رمضان، الناس توحم كيكونوا صايمين. donc شفتها البارح، عاود جيت دروك عنده. هذه حلويات الشام، حنا نعيطوا لها حلويات تاع سوريا. انا نبغي هذيك اللي دايرة كيما الشامية تاع قلب اللوز، كيما الشامية تاعنا وفيها فرماج. انا هذيك نشوفها، نشوف كنافه، هذيك كنافه، ونعرف هذيك تاع ال pistache اللي تشوفوا فيها. هادو زوج اللي نعرف. ان شاء الله المغفرة هذا عليكم بخير ان شاء الله. bon حلويات راكم تشوفوا، الله يبارك ما شاء الله. الانسان ينوع، ما يقعدش غير في قلب اللوز. الشامية تاعنا يبدل الشامية رانا كل عام عام عام. نشوفوا خوتنا السوريين شحال يديروا. انا نجي نشري على هذا السوري، المحلات تاع سوريا، الله يبارك عندها اطباق شابين ما شاء الله، حلويات والله يبارك. انا كل في رمضان ربي نشري عليه حلويات، من محبين حلويات تاعهم.